ڇا ٿيو جابر؟ تنهنجي ۽ ادا جي وچ ۾ ڳالهين جو ڇا ٿيو؟ ڇا ٿيو آ؟ تو اسان جي پويان ٻهڙي ڪتي کي بڇي ڇڏيو آ. اسان ٻنهين جا هٿ ڳچيء ۾ پئجي ويا آهن. مون نڀاڳي کي ڏاڍو سمجهايو هو. ڏاڍو سمجهايو هيومانس پر تڏهن به ضد نه ڇڏيائين. اهو رونڊو پاڻ رڳو اڪيلو نه مرندو پر پاڻ سان گڏ اسان سڀني کي گهوٽيندو. سڄو ڏوهه ادا رونڊي تي نه ڏيو. توهان به جذباتي آهيو. مان بخيل آهيان، مان مڃان ٿو، پر مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان، مان پنهنجو پٽڪو لاهي رونڊي جي پيرن تي رکندس نه، تڏهن به اهو تنهنجو رونڊو ڀاء ان پٽڪي کي به لت هڻي اڏاري ڇڏيندو. ٿورو توهان به پنهنجي جذبات تي قابو رکو. مان ادا کي ٻيهر هيلي گهر گهرائي سمجهايانس ٿي. ڏيانس ٿي نڙيء تي چڱي طرح نه هو، جي وري تنهنجي سامهون چوچٽ به نه ڪندو. اهو نه سڌريو ته سج اڀرندو ئي ڪونه ۽ هن کي اها خبر به آهي ته ڪهڙي وقت به چاڪر خان جا هٿ اسان جي ڳچيء ۾ پئجي سگهن ٿا. پوء به اها ڪني ٽنگ کنيو ڦرندو ٿو وتي. جابر تون هوش نه وڃاء. چيم نه ته ادا کي مان راضي ڪري ٻيهر تو وٽ موڪليان ٿي. تون هن ڪميڻي کي موڪل مان دانگي گهرائي رکان ٿو. ڪيون ٿا اسان ٻئي پاڻ ۾ ڪارو منهن. پڦيء جو نمبر؟ ڪنهن جي فون آ؟ پڦيء جي آ. اچي بابا. هلو. ادي، ڇا ڪئي نه؟ تنهنجو رونڊو ڀاء حاضر آ. ادا، جلدي بنگلي تي اچ. منهنجي مٺڙي ادي، منهنجي مٺڙي ڀيڻ، تنهنجو ڀاء فون تي ئي حاضر آ. تون ڪو حڪم ته ڪر نه. او ادا، مان توکي جڏهن سامهون ناهيان سمجهائي سگهندي ته پوء توکي فون تي ڇا سمجهائيندس. ان کان پهريان جو چاڪر خان گهر اچي، تون پهريان اچي ٿي وڃ ادا. حاضر ادي حاضر، تنهنجو رونڊو ڀاء سڏ پهتو، پهتو، آيو. ٻليء جي نشاني. اڙي نڀاڳا، پڦيء جي نبر تي ٻليء جو نشان هٽائي ڪنهن راڻيء يا ڪنهن پريء جو نشان هڻي ڇڏ، نه ته نڀاڳا پنهنجو پاڻ سان گڏ مون کي به ڪٽرائيندين. پٽ مون کان ته برداشت ٿئي ئي ٿئي، پر ٻڌ، ڀاڻي جي نمبر تي وري ڀولي جو نشان هڻي ڇڏيندين. او بابا، مون کي ڏي موبائل. هاڻي پيو نشانيون ڊرا ۽ هڻ. اي بابا تو ته چيو هو ادي جي نمبر تي ڀولي جو نشان هڻ. ها ۽ پڦيء جي نمبر تي ٻليء جو نشان. هاڻي توکان برداشت ئي نٿو ٿئي. اڙي تو منهنجي نمبر تي ڀولي جي نشاني هڻي ڇڏي آ. ها ڇا ڪيان اهو بابا جو حڪم هو. اڙي توکي خبر ناهي ته مان ڇينهن آهيان ڇينهن. اڙي هاڻي نمبر تي ببر شينهن جي نشاني هڻ، جلدي ڪر. ادا، شينهن جي نشان هڻڻ سان تون شينهن ڪونه ٿيندين، پر وري به مان هڻي ٿو ڇڏيانس. اڙي ها ها، هڻيس تون. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.